Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا activité orale اللي عندنا في لاباج 53 من الكتاب المدرسي pour communiquer en français للمستوى الرابع ابتدائي. décrire des festivités يعني وصف احتفالات. D'accord? Il n'est pas facile d'être acteur. ماشي سهل تكون يعني ممثل. Écoutons ce que dit Corinne Albo dans ce poème. نسمعوا شنو كيقول كورين ألبو في هاد القصيدة هادي. داكوغ نقراو البويم ديالنا. L'acteur. Ils sont tous bien installés dans leur fauteuil de velours. Les spectateurs. يعني راهم كلهم جالسين مزيان مرتاحين dans leur fauteuil de velours. يعني في لي فوتوي في الارائك ديالهم ديال الفولور. يعني الثوب ديالهم ديال الفولور هو واحد النوع ديال واحد الثوب كيكون شويه رطب وبحال مشعر شويه فيه لي بوال. لي سبيكتاتور المتفرجين. دون سا لوج. لا لوج هي واحد بحال واحد لا شامبر ريزيرفي او زاكتور فيها فين كيبدلوا حوايجهم وكيديروا الماكياج وداكشي. داكوغ ديك لا شامبر اللي كيكون يعني مخصصه للفنانين فيها فين كيديروا بحال هكا كيديروا الماكياج كيلبسوا لي كوستيم باش غيديروا لي رول ديالهم وداكشي. سول يعني في لا لوج ديالو يعني في الغرفه ديالو وحيد ماكيي يعني داير الماكياج ديالو. il attend son tour ينتظر دوره. l'acteur شكون هو الممثل. dans quelques minutes يعني في بضع دقائق il devra déclencher des rires ou des pleurs. يعني من غادي يدخل sur scène il devra déclencher يعني خصو يعني يفجر يعني الضحكات ديال الناس ولا لي بلور ديالهم ولا يبكيهم يعني بقوة ما غادي يكون تاقن الدور ديالو. est-ce que ce soir ça marchera واش هاد العشية غادي يعني كلشي غادي يدوز مزيان. on ne peut jamais le prédire يعني ما نقدروش كاع نتوقعوا شنو غادي يوقع. il a peur يعني انه خائف. شكون هو l'acteur. شوفوا دابا j'observe et je découvre. l'image الاولى هي هذه. que vois-tu sur l'image. شنو كنشوفوا هنا شفنا هذا ممثل un acteur. هيا l'acteur dans sa loge. que vois-tu sur l'image. je vois un acteur. je vois un acteur. comment il est. كيفاش داير هو. راه شفنا في البويم قلنا il est seul ياك اي ماكيي يعني راه بوحديتو في لا لوج ايوا وداير الماكياج ديالو. il est seul et maquillé. d'accord il est seul et maquillé. où est-il يعني où le lieu فين راه. dans sa loge. il est dans sa loge. dans sa loge. d'accord il est dans sa loge. que fait-il à ton avis. شنو كيدير تما. جالس كيتسنى الدور ديالو باش يطلع sur scène. d'accord il attend son tour. il attend son tour ينتظر دوره. دابا غادي نشوفوا ليماج 2 شنو فيها. ليماج 2 هي هذه. qui sont ces personnes. شكون هاد الاشخاص هادو اللي هنايا. هيا ايماج 2 هادو ce sont les spectateurs المتفرجين. دابا هضرنا على لاكتور دابا نشوفوا المتفرجين. d'accord qui sont ces personnages. غادي نديرو ce sont les spectateurs. spectateurs المتفرجين. où sont-elles. هاد لي بيرسون هادو فين كاينين. dans la salle de théâtre يعني في القاعة ديال المسرح. داكوغ هما كيعاينوا يعني يتحل الستار باش تبدا
la pièce théâtrale. D'accord? Où sont-elles? غادي نديرو dans une salle de théâtre. D'accord? Dans une salle de théâtre. Pourquoi sont-elles là؟ علاش هما راهم هنايا؟ باش يحضروا لواحد العرض ولا شي مسرحية. D'accord? Elles sont là pour assister. انت في الكتاب ديالك غدير elles sont là. هاد elles كتعود على les personnes. D'accord? Elles sont là pour assister à une pièce. جاو المسرح باش يحضروا المسرحية pour assister à une pièce de théâtre ou bien نقدروا نقولوا une pièce théâtrale. D'accord? Ou là un spectacle pour assister à une pièce de théâtre. ندوزو d'abord la page suivante. هنايا je manipule et je réfléchis. Je lis silencieusement le poème. يعني أقرأ بصمت القصيدة. De combien de strophes est-il constitué? يعني شحال فيها هاد القصيدة، شحال فيها من فقرة شعرية. وديجا قلنا بأن strophe c'est un ensemble de vers. يعني مجموعة ديال الأبيات كيكونوا لنا فقرة شعرية. نمشيو للبويم ديالنا ونشوفوا شحال عندنا من strophe. صافي هادي لا strophe الأولى، لا première strophe. هما هاد لي 3 vers. عاوتاني هاد 3 ديال الأبيات هادو كيكونوا لنا une strophe. هادي عاوتاني une strophe. هادو une strophe. دونك شحال عندنا دي strophes 1 2 3 4 strophes 4 ديال فقرات شعريه، وكل فقره شعريه فيها 3 ديال الابيات. والفقره والبوم اللي كيكون مكون هكا من ابيات، يعني دي strophes اللي فيهم 3 الابيات كنسميوه ان تيرسي. ان تيرسي جايه من 3 1 2 3. داكوغ؟ دونك شحال عندنا؟ on a 4 strophes. عندنا قلنا 4 strophes. De qui parle la première strophe et les 3 dernières strophes؟ يعني على من كتهضر الفقرة الأولى وعلى من كتهضر يعني 3 فقرات الأخرين الأخيرين اللي بقاو. الفقرة الأولى la première strophe على من كتهضرنا على les spectateurs. داكوغ؟ غنكتبها لكم هنايا تحت منها ولا غادي نكتبها لكم بحال هكا. داكوغ؟ يعني la première strophe كتهضرنا على les spectateurs. كتهضرنا على المتفرجين. و les 3 dernières strophes، هاد les 3 dernières strophes هادي ياك على من كتهضرنا على l'acteur، على الممثل. داكوغ؟ Où sont installés les spectateurs؟ يعني فين جالسين les spectateurs؟ Ils sont installés dans des fauteuils de velours. ها هي ils sont installés dans des fauteuils de velours. هنايا la question suivante. Que sont-ils venus faire au théâtre؟ شنو جاو يديروا هاد les spectateurs في المسرح؟ جاو يتفرجوا ولا يحضروا لواحد العرض. داكوغ؟ غادي نديروها هنايا باش ما تخلطلكمش مع هادي. Ils sont venus pourquoi? Ils sont venus pour assister à un spectacle ou à une pièce de théâtre. Assister à un spectacle. جاو يحضروا لواحد العرض. Pour assister à un spectacle. نشوفوا دابا la question suivante. Où se trouve l'acteur؟ يعني فين كاين l'acteur؟ Il est dans sa loge كما ديجا شفنا. D'accord? Il est dans
sa loge يعني في ديك لا شومبر ديالو اللي كيبدل فيها ودير فيها الماكياج. il est dans sa loge. pourquoi a-t-il peur؟ علاش هو خايف؟ علاش كيكون خايف الممثل قبل ما يطلع سور سين؟ كيكون فيه لو تراك، كيكون خايف بان واش غيعجب الناس، واش داكشي اللي غادي يقدم غادي يعجب المتفرجين السبيكتاتور ولا ما غاديش يعجبهم. داكوغ، غادي نديرو il a peur car il ne sait pas s'il va plaire ou déplaire aux spectateurs. D'accord, هادي هي la réponse. Il a peur car il ne sait pas s'il va plaire ou déplaire aux spectateurs. Je retiens dans une salle de théâtre يعني في واحد الساحة لا صال واحد القاعة ديال المسرح les acteurs ممثلين sont là pour présenter un spectacle et divertir le public. يعني الممثلين كيجيو يعني المسرح باش يقدموا واحد العرض ديالهم و pour divertir le public يعني باش يسليو ويضحكوا ويفرحوا الجمهور. les spectateurs المتفرجين sont là يعني هم هنا pour assister à ce spectacle كيجيو باش كيحضروا لهذا العرض هذا et passer de bons moments ويدوزوا اوقات يعني جميله. je m'entraîne je comprends bien le poème يعني نفهم مزيان القصيده. le velours c'est un tissu couvert de poils. قلنا لو فولور هو واحد النوع ديال الثوب، دايرين لكم واحد ليكزامبل هنايا يعني كيكون رطب وكيكون يعني كيكون فيه لي بوال بحال الشعيرات خارجين بحال لي بوال. لا لوج قلنا هي ديك لا بوتيت شامبر دون لاكيل سو بريبار ان اكتور اللي فيها كيستعد الممثل، كيبقى كيراجع الدور ديالو، كيلبس يعني الكوستيم ديالو ديال لو سبيكتاكل وداكشي. بريدير هي سافوار دافونس، هي كتعرف، هي داك السبق يعني داك يعني يعني كتسبق الاحداث وكتعرف شنو غادي يوقع. سافوار دافونس يعني يعني العلم القبلي، يعني كتعرف شي حاجه قبل ما شنو غادي يوقع. جو ميموريز لو بويم يعني يعني غنحفظ البويم. je le dis avec 3 de mes camarades وغنقولو مع 3 ديال الاصدقاء ديالي. هنايا je m'évalue je prends la parole devant mes camarades pour parler de يعني غناخد الكلمه ونتكلم قدام اصدقائي باش نتكلم على لاكتور ممثل et de ce qu'il ressent avant de passer sur scène. يعني باش كيحس، قلنا باش كيحس الممثل قبل ما يدوز سور سين، يعني كيحس بالخوف. لي سبيكتاتور وباش كيحسوا لي سبيكتاتور كيكونوا فرحانين، كيكونوا يعني متشوقين باش يشوفوا داك لو سبيكتاكل. داكو صافي، بهكا نكونوا سالينا لا باج ديالنا 54. على بروشين سيونس ان شاء الله.